اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، سب کولوں پہلے گزارش کہ ایں اسلامک یوٹیوب چینل کوں اگر حالی تک سبسکرائب نہیں کیتا تاں سب کولوں پہلے سبسکرائب کر گھنو اور نال گھنٹی دے بٹن کوں دبا گھنو تاکہ کوئی وی نویں ویڈیو، اچھی کولوں اچھی، جیڑھی میں اپلوڈ کراں، فوراً تہاݙے تک پہنچے۔ ٻی گزارش کہ دوستیں دے نال ایکوں شیئر وی کیتا کرو، اچھی معلومات ہوندین۔ ایندے وچوں کوئی چیز اگر کہیں بندے نے عمل چا کیتا تاں تہاݙی زندگی وی سنور پوسی، نال میݙی زندگی وی سنور پوسی۔ اڄ دا زبردست ٹاپک، کݙہیں اے سوچے سے کہ ساݙا رب ساݙے نال محبت کتنا کریندے؟ اللہ رب العالمین دی ذات کوں اپݨے بندے دے نال کتنا محبت اور کتنا پیار ہے۔ چلیے، اڄ ذرا ایں نچوڑ کوں کڈھدے ہیں۔ دوستو، اگر کہیں کوں کہیں بندے دے نال محبت ہووے، پیار ہووے، اڳلا بندہ جیڑھا محبت کرݨ والا ہے، اوندے بارے او گھٹ ودھ الاوݨ شروع کر ݙیوے یا اوندی ڳالھ او نہ منے۔ مثلاً او اگر روکے کہ فلانے شخص دے نال تیکوں نہیں ٹرݨا، توں اگر اوندے کٹھے ٹر پوسیں تے اوندے دل اچ تیݙی محبت کم تھیوݨا شروع تھی ویسی۔ اگر توں اوندا آکھݨ ہک دفعہ نہ منیسیں، تھوڑی محبت کم تھیسی، ݙوجھی دفعہ نہ منیسیں، اوندے کولوں قدرا ودھ ویسی، محبت گھٹدی ویسی، ولا نہ کریسیں، محبت گھٹدی ویسی، حتیٰ کہ اوندے دل دے وچ تیݙی محبت بالکل ختم تھی ویسی۔ جیڑھے شخص دا توں آکھݨ نہ منیسیں، چاہے تیݙا ابا ہے، چاہے اماں ہے، چاہے رشتہ دار ہے، چاہے کتنا وی محبت کرݨ والا دنیا دا بندہ کیوں نہیں، او تیکوں چھوڑ ݙیسی، تیݙے کرے پریں ہٹ ویسی۔ لیکن سوہݨے نبی علیہ الصلوۃ والسلام دے غلامو، ہک کریم اللہ دی ذات ہے، جیڑھی انسان دے نال اتنا محبت کریندی ہے۔ او رب تعالیٰ انسان کوں ہک ݙینہہ دے وچ پنج دفعہ سݙیندے، پنج دفعہ۔ دنیا دا کوئی محبت کرݨ والا انسان ݙکھا چا، جیڑھا تیکوں ݙینہہ اچ پنج دفعہ آکھے، آ یار میݙے کٹھے ٻہہ، اپݨے ݙکھڑے میکوں سݨا، اپݨی پریشانی میکوں ݙسا، جیڑھی تیݙی ٹینشن ہے، اوں ٹینشن the حل میں کریساں۔ اگر اپݨی پریشانی تیں کہیں بندے دے اڳوں ہک ݙینہوار کھول کے رکھی، جݙاں ݙوجھے ݙینہوار اوندے اڳوں کھلیندا پیا ہوسیں، او آکھسی، یار بس کر، تیریاں ڳالھیں سݨ سݨ کے میں تھک ڳیاں۔ لیکن ہک کریم اللہ دی ذات ہے، توں فجر دی نماز پڑھ، آ اپݨے ݙکھڑے سݨا، ظہر کوں ݙکھڑے سݨا، عصر کوں سݨا، مغرب کوں سݨا، عشاء کوں آ کے او رب تعالیٰ دی ذات نال گفتگو کر۔ رب دی ذات اے نہ آکھسی کہ میں تھک چکا بندہ تیریاں ڳالھیں ایہو جیہاں سݨ سݨ کے، بلکہ رب تعالیٰ دی ذات تے اپݨے فرشتیں دے وچ خوش تھی کے آکھسی، ݙٹھے وے، اے میݙا بندہ میݙے نال کتنا محبت کریندے، اپݨے ݙکھڑے، اپݨی پریشانی ایں کہیں کوں نہیں ݙسی۔ اپݨے دل دی جو وی ایندی ٹینشن ہئی، جو وی ایندی پریشانی ہئی، جو وی ڳالھ ہئی، میݙے بندے صرف آ کے میکوں ݙسی اے۔ ہݨ میں اللہ دی ذات ایندی ایں ٹینشن کوں میں دور کریساں، ایں پریشانی کوں دور کر ݙیساں۔ انسان فجر فجر نال، جݙاں ساری رات دی تیݙے نال کوئی ایہو جیہاں پریشانی ہووے، ساری رات تیکوں نندر نہ آئی ہووے، ساری رات تیکوں کہیں چیز نے ستایا ہووے، کہیں ݙکھ نے ستایا ہووے، کہیں پریشانی نے تیکوں ستایا ہووے، ساری رات دی داستان تیݙی سݨݨ واسطے کوئی تیار کائنا ہوسی۔ فجر دی نماز یا تہجد دے ویلے اٹھی کے اپݨی ساری رات دی داستان سݨا ٻیٹھا۔ رب دی ذات سݨسی، کتھائیں اپݨے ملائکہ کوں اے نہ آکھسی، میݙے بندے کوں میݙے گھر دے ٻاہروں کڈھ چھوڑو، تھک ڳیاں ایندی گفتگو سݨدیاں۔ بلکہ رب تعالیٰ دی ذات خوش تھی کے تیریاں ڳالھیں سݨسی۔ انسان، رب دی ذات اتنا محبت کریندی ہے انسان دے نال۔ تیݙی سوچ کم ہے، تیݙی سوچ کولوں وی زیادہ محبت رب تعالیٰ دی ذات انسان دے نال کریندی ہے۔ ہیں، اماں کتنا محبت کریندی ہے، ٻہوں وݙا پیارا رشتہ ہے ماں دا دنیا دے اندر۔ ماں محبت کریندی ہے بے شک، لیکن تیݙی ماں دی محبت دا 70 گنا رل کے وی اللہ تعالیٰ دی محبت دے برابر نہیں تھی سڳدا۔ رب دی ذات اپݨے بندے نال اتنا پیار کریندی ہے۔ دوست، ایہو جیہاں ویڈیوز، اچھے کولوں اچھا ویڈیوز روزانہ دی بنیاد تے تیکوں ملدن۔ اچھی اچھی معلومات تیرے نال شیئر تھیندین۔ ول وی توں کوں شیئر نہ کریں دوستیں دے نال، یا چینل کوں سبسکرائب نہ کریں، تے تیری مرضی ہے۔ لیکن التجا ضرور ہے، التماس ضرور ہے کہ چینل کوں اگر سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر ݙیو۔ تے دوستیں دے نال ایہو جیہاں ویڈیوز شیئر کیتا کرو، لائک، کمنٹ دے اندر اپݨے خیالات دا اظہار کیتا کرو۔ ایہو جیہاں اچھے کولوں اچھی ویڈیوز آپ کوں ملدیاں رہندین۔ تے دعا ہے اللہ پاک ساݙا حامی اور ناصر ہووے۔ وآخر دعوانا ان الحمد۔